اور دریا۔ یعنی ٹگا گوادر ہے۔ چون صافیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے بات کی دا ما شما پکنک اور اے مئے لوکیشن ہے۔ گوادر شمے، ٹرک اچھا چدی ہے۔ دریائیں۔ بھائی، دریا ءِ سفر ءَ روگ ءَ، دریا۔ دریا، دریا۔ ما یک روگا ہمے کوہ سرا، ماشاءاللہ، اے بلاہیں ٹریں کوہ۔ روے، روے نہ کو۔ گھوڑا ہے، گھوڑا۔ اے ماسی ازگل اڑے نشتہ ہمدا۔ کجام موسم؟ واجکارانی راہ ایں۔ پارک ہے نا؟ اے دریا۔ اے گوادر پارک ہے۔ پارک نام واجہ چی؟ پارک نام چی؟ شوقیں پارک دریا ءِ سرا۔ زبردستیں۔ شکر چاروکاں، اے جاگہ نام سنگار پارک ایں، سنگار پارک۔ زبردستیں لوکیشن پشتا، پشتا اور اے دیما۔ دوئیں نیمگ اے ما اتکیں ادا، ما شما پکنکے بنائینی۔ زبردستیں۔ بولے راج ما اتکیں، ما شما ادا پکنکے بنائینی۔ اور گاڑی ہونے، گاڑی پیش دار۔ چہ تیزا پیش دار ہے۔ اشیں بھائی گاڑی سامان وامان در کنگا آیا اور ما انشاءاللہ پکنکے کنیں۔ چگو چادر اچی کنے ہاں، بلوچ چادر سے چہ درد ہوا، سچے سامان یک جاگہ زوری رو۔ عاقب بلوچ۔ منا عاقب بلوچ ترا واڑے نی شیر۔ منان اڑے ملا، منان جوان۔ منی ایسا بس ہمیشی۔ یا، چتا لوئی گئی؟ یہ ٹگا چا۔ تو یہ بالش تا منی گردنا دے۔ بالش تا۔ ما بھائی لوئی، لوئی کی سرجا منی سرے داتا، یہ بلائیں پورٹا والا ایرا ہے۔ اتکے بھائی چونے لوکیشن ہے، زبردستیں لوکیشن ہے۔ ہاں۔ بس یہ سنگت فوٹو ہاں کش۔ آئی کی اتکا۔ دریا۔ ہمے کوہاں کہ مردم کپتاں، کپتگاں ہمے جاگہ۔ او وشیں، آتکیں پکنک۔ زبردستیں پوائنٹے ما بنائینگا پکنکے۔ سامان وامان مارا گوں اسٹاپ، اسٹاپ درو۔ ملا چونے ملا؟ گپ نبی، ہاں؟ ہاں۔ نماز بوان، نماز۔ اصل نماز بوان شی، ملا دے کار ونی، ملا نماز بوانی۔ بچا بھائی، آپا۔ واجہ ادا پچ کتا، نماز ہے، آپ ہم تو پیدا کیا۔ اوش، اوش تو آپ کے۔ راج میں، کنور کہ دبوج، ملا جان تیاری کنگے دبوج ہے زبردست۔ او ملا جان باز اور اے مئے لوکیشن ہے۔ گلیں راج ما اتکیں دیما دریا ایں، نو ادا ما دیوان کتا۔ مئے مثال دبوج تیاری بیگیں، مئے انشاءاللہ شام بھی بنی، عربک مجبوس۔ اور اڑے آ لوکیشن پیش دار دریا ہے گا، ادا روچے گا، روچ ایر آئے گا، تو وش وشا۔ اور منی لے ہمیں جاگہیں کہ بچک مچک رہتے کپتگا، ہمیں جاگہیں۔ اور بہرحال باز انجوائے بیگا، زبردست۔ اور ما ہمشے روچگے انشاءاللہ ما دبوج ہم دا کنے، ما شام ہم داٹ کنے۔ اور یہ جگہ گواتے دریں۔ گل عبداللہ سربازی کا گواتے در۔ ٹگا بیچارے، ٹگا گوادر ہے۔ چون سور سور۔ زبان کبھی گوادری چینج نہ بھی۔ کوئٹہ سنگت واجہ عاقب جان وشت کنی۔ وائے وائے۔ اور ملا جان۔ ملا جان بھائی۔ ارے چگل مدے ہو۔ ہاں؟ پسے گنتی پسے۔ کئی پسے گا نا؟ کئی پسے۔ اچھا، مسکت فون اتکا۔ زاڑے ٹائم 6:02 اور دا مئے اسلام آباد کراچی ء 7:02۔ اور اشی جاگہ گوادری۔ ای واہ۔ قوم نشتہ۔ ارے وڑیا۔ اور بعد دبوجی ٹھیٹی تیاری کتا، شام تیاری کتا۔ دلاوری۔ لبیک، اللہ اکبر، اللہ اکبر۔ مئے ملا ہمشے بانگا ادا۔ گوادر ساحلا، گواتے در ساحلا۔ اور ما شما چے نشتی، ما شما ورنے ملا بانگائی، بس اے۔ ما شما ورے، بسم اللہ کرے، بسم اللہ کرے۔ بہت چلگائی۔ اللہ میارے۔ ہمیشہ جب سحور کرتا، شما بوان دو دو وانا کرے۔ ڈمبرے ہاں، رشید ابو۔ ڈمبرے تو۔ لوکیشن ہمشہ دریا ہے۔ سامان وامان زرتا اتکیں برزا اور انگہ دریا ہیں۔ اودا ہوٹل ہستے، ما شما ہمیں ہوٹل برو ہمودا۔ کنور من تہار، ما شما ہچی پیش داشت نہ کنا۔ انگو دریا ایں، آ گوادر لائٹ روکاں، اور دا یک بلائیں انچیں ڈیزائنی بنائتا، چی بگوشاں، پارک مثال تو شپا نشت کنے دا، وشیں پارک یلہ، انو کس نی، مگر مارا زبردستیں طریقے یہ بنا۔ شپیں روچ بوتیں، نوارو والا جاگہی، شو والا جاگہی بھئی۔ یہ سامان مامان اور دراچک چونی شو والا لوکیشن۔ جی، منی ریسٹ ہاؤس ہیں۔ تے ریسٹ ہاؤس واقعی دلاور ریسٹ ہاؤس ہیں۔ اور یہ دا کمبئی جتا بردا لیٹ، افسوس لیٹ روک بوتی نا۔ ساکو وشہ جاگہ۔ اور ہمیں عادت ہے نا۔ نہ منی نا مارا کم بخت۔ چنہ کار چود چہ گول بوتا۔ تمپا چہ۔ بیال کو، ہاں۔ جاری ہے۔ کارچ گاریں بلے اودا چہ یار۔ گورے یار۔ اودا چہ پکا گو بوتا۔ بے کٹکا کپ گور ہمودا چہ دریا شو دور داتا۔ مالٹائیں، مالٹائیں، بیائے، بیائے، مالٹائیں۔ بھائی، مالٹا۔ مالٹا ایشان چون کنے؟ ایشان چون انو اڈ با صبر مکا مکہ پشک گولی ہوتی ورا بڑی پوز موز و بند بوتا۔ آ کے پلو۔ چی حال تئی؟ چونے چواٹی زرتا کسوی۔ اے پدا منا گفٹ کنتے۔ واہ، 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 واہ۔ واہ۔ شے الرجی ہو، موبائل دیما شے الرجی ہے سنگتا، بلے ما شے زور کارے موبائل دیما کنی۔ ابو۔ تو چی کرگا پل جان؟ ہاں؟ کارچ گون دی؟ واہ، اڑے تئی دپی وتی کارچ کو، ہاں؟ زبردست، زبردست۔ زندہ آباد بنگلزئی۔ پکنک کتا گو، روگا ایں اللہ کو۔ اے یہ گوادر کوہ سرے۔ پی سی ہوٹل ہے۔ ما اے رائے گا، اے ترا شیڑے تو کئی رنگ ہے، حکیم جان رنگ ہے۔ گوادر جا لائٹ آڑے گوادر، گوادر کوہ شما اے رائے۔ ہر گاڑی ء لائٹ لگتا، تو شے واجہ مے ملک ء، ہاں، بلے روڈ تو بلے پیسر بھی تو نیشت۔